میں نہ زخماں نوں 40 سال، میرا سجاد پاݨی۔ ہر ذاکر امام حسین دے آکھے ہائے کرے، نال آلا مومن تیری ہائے دا گواہ بݨے۔ بعض تکراری جملے عام اتنے ہو ویندن۔ بھائی، ہائے دا تعلق نال آلے مومن نال نہیں۔ ہائے دا تعلق ہے پردے چ ٻیٹھے وارث۔ مجلس اچ آندیاں، اے کوئی ذاکرین دا ناں سݨ کے نہیں آندیاں، اشتہار پڑھ کے نہیں آندیاں، اعلان سݨ کے نہیں آندیاں۔ انہاں کوں سݙݨ مجلس توں ہک ݙینہہ پہلے ݙکھے پاسے آلی آپ ویندے۔ اے جیڑھیاں آندیاں، انہاں دا استقبال شام اچ عالیہ تے معصومہ کردے۔ اے جتنی دیر ٻہون، جݙاں گھر ولن، انہاں دا شکریہ ݙکھے پاسے آلی سیݨ زہرا کردے۔ ساݙے گھر دے جنازے تے کوئی غیر آ کے رووے، لڳدا تعلق والا، تاں دھیاں دی عادت ہوندی ہے بھئی، ابا جلے پیو دا جنازہ ٻاہر ونڄے، در مل کے کھڑیاں رہسن۔ ہک فطرت ہے، گھر ونڄائے سیاݨی ماواں توں پچھ۔ وت صفاں ڳݨدیاں۔ اور ڈھیر غور نال اونوں ویکھسن جیڑھا زیادہ روسی۔ وت جیلے خالی چارپائی بھرا لے کے گھر قدم رکھسن، تاں وت پچھسن، ویر او کون ہئی؟ فلاں رنگ دا لباس ہئی، فلاں عمر دا بندہ ہئی، بابے دے جنازے تے اچا کھڑا روندا ہئی۔ ادھا دکھ مک ویندا جیلے بھرا تعلق ݙسیندن۔ فلاں شہر توں بابے دا لڳدا ہئی۔ حسین دی مجلس وچ مٹی تے ٻہہ کے توں ہائے کردا ہے۔ زخمی کناں والی سیݨ پھپھی دے ڳل وچ ٻانہیں پا کے پچھدی ہے، اماں کون ہے؟ معصومہ عزادار ہن، توجہ ہوئی تاں سارے دی ہائے نکل ویسی، اماں میرے کے لڳدے؟ یار حسین دی دھی ٻہہ کے رشتہ پچھدی ہے، رووݨ آلے میں سکینہ دے کیا لڳدے؟ معصومہ تیرے بابے دے عزادار۔ اماں نہ کہیں لہندا ݙٹھا، نہ کہیں کسدا ݙٹھا، نہ کہیں مینوں شمر دیاں منتاں کریندا ݙٹھا، لیکن 1400 سال بعد اپݨے دی زبانی سݨ کے ہائے انج کردن جیویں بابا ہݨ پیا لہندا ہووے۔ میں حسین دی دھی وعدہ کردی ہاں، میں اتنی دیر جنت اچ نہ ویساں جب تک انہاں رووݨ والے عزاداراں دی میں حسین دی دھی شفاعت نہ کرساں۔ ادھر اور عزادار دی شفاعت دی ضامنہ خود بتول ہے۔ وقت تفصیل دا نہیں۔ نیت ویہدن، حیثیت نہیں ݙیہدے۔ بازار دا مزدور ہے، ناں زریر ہے۔ سارا دن بازار اچ کھڑ کے مزدوری کریندے۔ شام ویلے اپݨی مزدوری دا پنجواں حصہ خمس وکھرا کریندے۔ اپݨے آپ نال ٻہہ کے ڳلاں کریندے، جݙاں ڈھیر خمس کٹھا کر لیساں، مدینے ویساں۔ وسدا ہے حسین دا وݙا پتر سجاد۔ آہدے خمس میں امام دے قدمیں چ رکھساں۔ سوچ ہئی، میرا عمل امام کوں چنڳا لڳسی، او دعا کرسن تے میں وس پوساں۔ ڈھیر سارا خمس لے کے مدینے آیا، ظہر ادا کرݨ امام زین العابدین مصلے تے آئے، ایں سلام کیتا، امام نے جواب ݙتا۔ ڄانو والے اپݨی سوچ مطابق اس خمس امام دے قدماں دو ودھایا۔ امام سوچاں دا امام ہوندا، امام خمس دو نہیں ݙٹھا۔ رکھدی جا تے ویکھے، ایدے دوئیں ہتھ زخمی۔ فرمیندن، میاں ڳلاں بعد اچ، پہلے میں امام تیرے تے سوال کردا، ہتھ زخمی کیویں ہوئے نے؟ آہدے غریب گھر دا فرد ہاں، بازار دا مزدور ہاں، تہاݙی زواری دا شوق دل اچ پیدا ہوئے، اوکھی مزدوری کیتی، میرے ہتھ پھٹ ڳئے۔ توں کتنا حاضر ہیں، میں تیری ہائے توں اندازہ کراں۔ فرمایا، جے میری زیارت واسطے تیں اپݨے ہتھ زخمی کر لین، تاں میں امام تیکوں اتنا آہداں، وت کجھ منگ لے۔ تیکوں میکوں منگݨا نہیں آندا، مالکاں تے گلہ نہ کیتا۔ پہلے منگݨ دا ول سکھ، کریم ہن۔ ایکوں ول آندا ہئی منگݨ دا۔ آہدے مولا اتنا عطا کرو، جݙاں بازار اچ ونڄ کھڑدا نا مزدوری واسطے، تے جیڑھے لوگ ڄاݨدن کہ میں تہاݙا نوکر ہاں، تہاݙے منݨ آلا، او میکوں طعنے ݙیندن، ٻولیاں مریندن، جنہاں کوں امام منئی، انہاں غربت توں سوا ݙتا کیا ہے؟ امام دی اکھاں وسیاں، فرمایا، طنز کردن، میں سجاد دعا کرداں، ونڄ جیں بازار اچ مزدوری کیتی ہئی، اڄ کولوں بعد توں اس ملک دا وزیر ہیں۔ بھلا ہووے، کجھ منگ کے اٹھی میں، اڄ کولوں بعد توں اس ملک دا وزیر ہیں۔ اگر کوئی کہیں سردار تے سوال کرے تے ݙیوݨ توں بعد سردار غمزدہ ہو ونڄے، تاں دل اچ بھائی جان سوال اٹھدا ہے، بھئی ݙے کے رنا کیوں ہے؟ وزارت دا عہدہ ݙس کے امام دی داڑھی پستی ݙٹھس، قدماں تے ڈھہہ کے آہدے، مولا، نوکر نوں عہدہ ݙس کے، مزدور نوں وزارت ݙے کے، مولا خوش ہووو ہا، تساں رو کیوں پئے ہو؟ تہاݙے رووݨ اچ کوئی راز ہے؟ امام فرمایا، جے پچھ لیا ای تاں ݙے کے منگݨا ساݙے شایان شان نہیں، ساݙا شیوہ نہیں۔ ݙے کے کجھ خان جی واپس لوݨا تجارت بݨدی ہے۔ امام ہو کے تیری منت کرینداں، جیڑھی کرسی تیکوں میں عطا کیتی ہے، جݙاں اس تے وزیر بݨ کے ٻاہویں، میری ڳل ذہن اچوں کڈھیں نہیں۔ تیرے سامݨے کوئی قیدی آ کھڑووے، اوندے ڳل اچ جتنا وزنی طوق ہووے، اوندے ہتھیں جتنے وزنی زیور ہوون، اوندے نال اخلاق نال کلام کریں، اوندے نال اچا نہ ٻولیں۔ مولا، جیڑھے زیور پا کے قیدی دربار اچ پیش ہوندن، او مجرم ہوندن، انہاں دا کم توں کم جرم بغاوت دا ہوندا ہے۔ جیڑھے قیدی زنجیراں نال دربار اچ پیش کیتے ویندن۔ امام آہدے، ہر قیدی مجرم نہیں ہوندا، کدی شریفاں تے وقت آوے۔ بھلا ہووے، سیدہ راضی ہووے، بھلا کھلا کے رووݨ والے۔ امام اشارہ بھائی جان اپݨے والے پاسے کیتا۔ ݙوئی ڳل، ہاں، وقت، ݙوئی ڳل امام فرمائے، توں ہیں میرے منݨ والا، تیرے دل اچ میں سجاد دی محبت۔ اول وقت نماز دا، تے میکوں زین العابدین آہدن، ظہر رل کے ادا کریے۔ امام نال ظہر ادا کیتس، تے امام جو مصافحے واسطے، سلام واسطے، مصافحہ لوݨ واسطے ہتھ ودھائے، تے نوکر دا چہرہ ݙٹھس، ہک ہک اکھ نو نو نیر۔ فرمائے، زبیر، پڑھی میں نماز ہے، تے رو کیوں پیا ہیں؟ آہدے، باقر دے لکھ ہوونی، سوہݨی نماز ہئی، قیام سوہݨا ہئی، سجدہ سوہݨا ہئی، تشہد سوہݨا ہئی، رکوع وچ کوئی راز ہئی۔ مولا، تیں رکوع کیتے، میں وس لائے جو نہ روواں، میریاں اکھاں بے وس وسیاں۔ امام فرمائے، توں نوکر ہیں، تینوں فقط میں نتیجہ ݙے کے جا رہیا، زیادہ توں زیادہ 2 یا 2.5 منٹ دا باقی ویلے۔ دعا منگو، کوئی وسدا بادشاہ نہ اجڑے، اجڑ ونڄے پہچاݨݨ والا نوکر سامݨے نہ آوے۔ او جوانو، باقر العلوم دا قدم دربار اچ آیا ہے، سارے ݙکھ بازاراں دے بھل ڳئے۔ آہدے، بابا، میں بھلدا یا سامݨے زبیر ہے؟ آہدے، اچا نہ ٻول، او وزیر ہے، اساں اسیر آں، او آزاد ہے، اساں قیدی آں۔ اللہ وے، میں نوکر، میں نوکر، ہر عزادار دا میں نوکر۔ ہتھ نہ جوڑو یار، ہتھ اللہ ماتم واسطے بݨائے۔ آہدے، بابا، میں بھلدا یا سامݨے زبیر ہے؟ پتر نوں آہدا سمجھیندا ہے۔ آہدے، وقت بدلدے رہندے، او امیر ہے، اساں غریب آں۔ او جوانو، جݙاں باقر ناں چایا ہے، سکینہ نوں سارے ݙکھ بھل ڳئے۔ آہدی ہے، سجاد، جے سامݨے زبیر ہے، میں تھک پئی آں۔ او مینوں گھوڑیاں نال بھڄیندے رہے۔ تھکائے نہیں نیاز مولا، حسین دی دھی ٻولی، امام دا وعدہ مکمل ہویا ہے۔ اڄاں سکینہ دا بھل دربار اچ کہیں نہ سݨیا سوائے بھرا دے۔ یا مؤذن اذان شروع کیتی ہے، مؤذن آکھے، اللہ اکبر۔ سید سجاد ٻولے، میرا اللہ بزرگ برتر ہے۔ مؤذن آکھے، اشہد ان لا الہ الا اللہ۔ حسین دی دھی ٻولی ہے، آہدی اے میں گواہی ݙیندی آں، ہک ہتھ دا فاصلہ ہا، میں پیو کسدا ویہندی رہی آں، میرا بابا تیری شہادت دی گواہی ݙیندا ٹر ڳیا۔ کنڈ کرے او بندہ جیڑھا آہدے مینوں مصائب وچ رووݨ نہیں آندا۔ مؤذن آکھیا، اشہد ان لا محمد رسول اللہ۔ پردے دار اچ عالیہ دا ویݨ آیا۔ آہدی اے لالا مبارک ہووی، اذان بچ ڳئی، زینب رل ڳئی، اذان ختم ہوئی ہے، زبیر توں کرسی چھٹ ڳئی ہے۔ لالا وزیر آہدے کن ویلا؟ آہدے قیدی نوں ملݨ ویلا۔ آہدے آپ نوں ویکھ، قیدی نوں ویکھ، تیرا نواں لباس، اوہدا میلا لباس۔ ملک اچ میرے حصے دیاں سینکڑاں مجلساں مک ڳئیاں، پٹھے ہتھ دا تماچا مارس۔ آہدے بکواس بند کرو، جیڑھا مجرم ہوندا ہے، او پاݨی روندا ہے۔ اے غیرت دا مریض ہے، جیڑھا بھرے دربار اچ خون کھڑا ہائے کر کے رووݨ آلے آ۔ آہدے نالے دعا منگو، شالا میرے کن بھلدے ہوون۔ قیدی ٻلیندا ہے، مینوں کوئی ویلا یاد آندا ہے۔ بزرگ لڳا ہے، آ کے قدماں تے جھڑیا ہے۔ آہدے قیدی، تیرے چہرے تے دھوڑ ہے، میں پہچاݨ نہیں سڳدا۔ نالے کہیں غیور خاندان دا لڳدا ہے۔ قیدی پاݨی روندے، توں بھرے دربار اچ رت کھڑا رونا ہے۔ سیدو میکوں معاف کرایا، اس خاندان دا تعارف پچھیا ہے۔ سید آہدے شریف اڄڑے، او خاندان نہیں ݙسیندے۔ پہلے ݙسا، 24 چادراں لایا آیا، چادراں دا نام آیا ہے۔ آہدے توں کوئی سجاد ہے؟ سید آہدے ایݙیاں دے ویکھ زینب دے کھلے۔ الا لعنۃ اللہ علیہ۔